توانم باشن گله هوالان هک خود حس کردن ان شاء الله ام درابین اف پارچا چکین پارچا پنجه درابین هنده تفاصيل ديتيلز چکین و بلکونه و محجراتش تخرد چکین ان شاء الله ساکنه کده چا ترتیب کم و چکم اولی گده ما بلکونه طبقه دوه درابم از بخوی لاینی نسخه کی چکم برکا سپلاین تمام اوی سپلاین سودستیون کم برکا سپلاین تمام ده کما دیتاچ بس ده چه کما دیتاچ ده وی کما کپی فوش ده کما دیتاچ دا بومن لاین يعني لاين اولی بوم خزن کردن بس ده بوم سر لاین کدی چه کردن و ده فاصل بیدن دا شوله من نه تخربطات يعني دا خربطنا بیدن بشینگی درابم کما اکسترود وقتی میکره اکسترود درابم لاین خود دستشان کم او لاین من چکری اوه محور زد نویسی از 3.5 دیگه ما 3.7 دا درست کرده سر او دیگه خو سر بله کنه باش درابم پرکا فلور جنریتر درابم کاشی چکم پرکا فلور جنریتر دش ما مودیفایر اف کیبورد دلیدم بس کیبورد خوب که انگلیزی اف کیبورد دلیدم تماما درابم وجد کاشی چکم وجد قیاسات کاشی که تجبر کر بید بخود چه که تجبر نکر بید امن تین نکند قیاسات اشم کما لینکس درجه 20 سانتیم ویت 20 سانتیم تمام اوی دی کما مین offset دی کما 5 پاشی اوی دی کما اک و بیولز دی کما صفر لابو هم ما تفاصيل ديار بن تشي اوه بي تشكي فصل يعني فصل كما بينات كدو بشكل فصل بن هذه حالاتي انصد فصل بن باش نجي وقت ما خلاص كر درابم هما خاره اوه سكيل كما دوسات دا بشك معظم بين نقلك هي بيدن بدأت كيف خوي تشي بكاسي ساعات 4 ساعات دي ماستر ليدن بس از بينما اوه معقولة جانا تشي اعتماد خود دنيا سروي ايكوني تمام نوكا اوه مخلص كر متشكر شيء مثلا فاشيري ككليك راسته هايت سيلكشن بخو فاشيرا جاره دينا بلكون دي چا چكه شولي گرك بصنايان دي كما كليك راسته convert to poly بشتنجي دي كما polygon تمام دي كما inset و inset دي كما 0.2 باش دي كما اوكي also بشتنجي وقت مرة كده دي فاصل كام بريكا isolate selection toggle باش دي كما top also باش دي كما vertex باش دي كما alt to c دا ايرا بخو فاصل كام دايرة لاينة اس محتاجة لاينة كما الفيري هذا اك جد الفيري ازي محتاجم هذا دو دي هما h هذا اجي كما remove دي vertex خو عندي تبيت شي بتعادل كا تمام عادل بو ديما فيرجي عادل كام تمام عادل بو ديما فيري كما ريموف تمام هذا تشيب باشي ديما فيرجي بيرنا كا ارجي بيد فيا لاين اكيد تشيكم كما alt to c snap toggle ده مشغولي وده تشيكم وصا عفوا باش ده هني تبي تشيبت بشوي فعادل كا تمام كريموف اوكي also انا متشكر تمام وقت متشكر درابا مجانو كتشكام درابا منوكا رخيتوي also رخيتوي دست نشان كم يعني also دي دست نشان كم بشينجي دي بجمع اكسترود دي كما مثلا 0.6 سنتيم
ده بلينكم also تماما تشي اف بارچه جي كاكستروت باشي اولي بكا فيت also كا مجال نمينيدن تمام داتا الاسبيت باشي درابم نكا تشتاقي ديكا او جي اف بارچه افخر دي كما ديتاتش بس نوع ديتاتش دي كما كلون فصل كم ساجل تشاتش كم او جي دي كما ديتاتش بس دي كما ديتاتش از كلون دي نسخه كي وكي تشيكات نكو دما دي فصل كاتبا دي نسخه كي وكي تشيكات او نسخه من كونيا او نسخه من ساكنه او درابهم فصل كم فيري كما توب درابهم جا شني تقسيم كم بخو ساجل تشا تقسيم كم دي تشما كونكت ديكي شيكم واجي كما فيرتكس واجي ما خاري دي بيش ما محور واي اللي بتاع عدد البيت تمام ابي دي ما ايرا ما حطوا ايرا تشينجي هاد نفس الخطوة كما اتش كونكت باشي فيرتكس فيرتكس 8 باشي دي محور اكس ليدام دو عدد البيت برخي محور اكس ودي كيشم also عندي تبتشي بده بتشوفها ساكي يعني ابا عندي هيك ساكي تمام بشكل دي ابدا تمام awesome باش وقتها تشيكر وتخلص كر تشي ارجي ادي بكاي اما افي دكاي ريموف دي كاي ريموف فيرج دي ريموف باش دي اتش دي كونكت دي تشيكي باشي او تشيكي دي محور واي وده عدل كي ودي كيش بو فيري والفيري احطها فيري بس تماما بشينجي وقتها تشيكي تخلص كي تشي او بورش زيادة وانا خر زيادة او خر زيادة تشي خر اوكي اوصا تماما دينو كهما في هذه في فاصل كم في جدا كم كما ديتاش بس نا ديتاش كنترول زد عفوا تأكيد كاكو من او دي كريا تمام دي كما ديتاش بس دي فيرو كم كما اوكي مفاصل كر بس نو كم خلت كر بيرام تشوفها او جي تأكيد كبرهمي تشتا اولا كا اي قطعة انا بلا اي قطعة باش ديها بوليغون هذه بارچه بتنه دي كما ديتاش دي كما ديتاش also detach avacebo باش دي سي او دي pivot check باش دي pivot check بريكو hierarchy effect pivot only center to object avacebo باش دي هذه بيرجي هالوصا دي ايرا effect pivot only باش center to object also باشي وقتها تشيكر وتدرسكر ضربي تشيكي ضربي دي جري بيجي بابو كاكسترود extrude دي كا 0 pinch also تماما دي كا 0 pinch باشي دي كا extrude زجرة كدي بس دي كا 0.10 سنتيمتر بلينكي تمام بشينجي در خطوة در مدوري خردشون كي also دي بيجي extrude بس دي في بقوريني كا local ودي كيمكا هندي تبي تشيبت كيمكا او subject كيمكا كلاكنا بلا 0.0 دوبيتن تمام باش بكا اوكي ابا تاسو شكر تمام حطينا باش درابي بشكل سموث دي سموث وها مثلا ايرا كليك ايرا كا لوب دور ما دوري خردي كا لوب باشي دي بيجي chamfered جي دي كا 0.0 اك بيجي دي كام كي كا bench also تمام دي كا bench في يعني في حركة اونجي تدفيتن بري اولي كتدفيت رخيتجي تبخو تشيكي او نا مشكلة
دائرة كلوب باش دیگه چانفر زك كم كا 0.007 باش بكا اوكي باشي اوه آزا دست نشان که و بيجي لوب هذه حالتي باشي دي چي بيجي دي بيجي چانفر هاد نفسيوه دكي اوكي باشي دي افيره پارچه ایره دكي این ست بس این ست گلکه دي خارب چک طبعا این ست ده دكي اكسترود كي اكسترود ودي كي 0.0 اك awesome ودور ما دور بيجي دي جري دي بيجي لوب كي اف كيبورد زد سربي خرد شلون كي awesome بليد بني awesome alt لبدا وقت تسري ده شلون كي awesome دي كي alt ودي بني بس تنبني awesome دي راكي جيبي مدفيتن بس سربيته ده شلون كان awesome ايش بلي فيريجي افا من افيتن باشي بكا تشانفر اوكي باشي بكا اوكي ارجع لهاد باشي ايرا افبار جخر also دو شيب كا clear also كا remove تعادل بيد فيره تماما يونجي هكتونش remove بي چيكي also هكتو ملاحظة بكي بچيك وش درفة يهاتي نايش كالا شو بيجو بي چيكي هذه كا remove تمام شيء ايرا خرب كالوب قال فيري يجيب كالوب تمام هنا كمان لوب كمان ريموف افرتكست ماين اوفا افرتكست ماين شما توب عفوا شما توب ساكي بشكل خورا بشكل دي ام دي عدل كم تمام تمام باشي بنوش دي قريب ريكا بوردر كاب دبيتا جتن افت ما تشيكر باشي هايراركي ويش درسكا اوصو دا تشيشكال نبيت تمام باش دير اوكي افا تفجيخو درست هيش مشكلة لينا جربي دنس خاص تشيكي جالك بصراحة شو اللي بدي جري ودي ك ميرور ودي ك اكس واي تمام باشي سنابه هما دياره بصنع هي سناب ديجري ودي دانيا فيري دا عدل بيدن شافت كيشا باشي ميرور جاركو دي اويدي كي اكس هربا كينو كاش دي عينا ولي كي سناب ودي جري دي دانيا ايرا دا درس بيدن سايقو دي جدي شي كي بس اخطو تشيت كي عكس كا also دي واي لدي سنابي دي شولي ودي اني ودي دانيا ايرا
اوه دی کپی کی باش دی رابی چلی که سناب من تأكيد که تو مجسم اختیار کی آسا کی من اوه چه بو تمام اوه تمام بو درسته دایره تمام دیگه های سلکشن و اوه دیگه های سلکشن ما قطعه که های بنادی ما چکر اوه ادرا بینو که چکین تمام دیگه اکسترود دیگه 0.5 تمام باش دیگه خاره وره دیگه اکسترود با 0.1 10 سانتیم پشتینگیجی درابی دورمن دوره توی آسا هست که دیگه دار کم ویده دار چیش کاد بومن چه نبید دیگه ما اکسترود باز بای لوکل تمام بیدی کم 0.02 آسا پشتینگی مضلعات دوی بس بری في مضلعات رخيت وجه دي حلي كم بريكا لوب دي كما لوب پشتینگی چامفرد دي گلگه قوية دي كما 0.01 نوع گلگه جا كما 0.007 0.7 هذه كمان حرف هذه كمان بيج تمام باش ايش دوس كما اللوب باش نجي دي بجمع ورا بمكا تشامفرد هر نفسي حركة نوكا باشي ديفيكا اكسترود ديكا اكسترود وصام 0.2 گلگه بجان که 0.01 که F کیبورد دیگه H لسرتنش نشان که باش دیگه Alt که تبلت سا Alt بید پاشید که بکشه سعی موسم چلته ته سمکاه ای سمکا سالب اودید بید یعنی سالبه دا جبل بوده باش دیگه ما چامفورد باشه اوکی آسا درسته باش مجسمه تو خرید اینی باشی دکشی دی دنیا ویره حس که بشک بجور آسا اوجی مجبوری با برینی آدم ولی هات يعني بس بيدنا كشوري خوبا ك كواير فريم طبزون كوتش بشتتشايا also كوتش ساك نبيتن باش دي رابي خريبة جيباي حطو فيري كاي ديليت فيرتكس تجديداسيون كاي بشكل بها الصلام عدل بيت تسوليته مرتبي بهمي ناحية تبا also تمام ویره اوه وکریه طبعا وی اف اودیه رابی سروی آزادشان که پریکا ورتکس ده بشک بال دای حتی گهیده سره لیوی آزو دا درز در کوی چه مشکله بوده چه نبیدن اوه دا چکر تمام بشتي من شكر درابهم فجا محجر تشيكم طبعا محجر منتهين حاضر منتهين از خونا واستنم هم بس دي ديزاين اختيار كم ودي دانم قالك بصنايع محجر ساكنه محجر چادینم سرکه برکا ایکونا ماکسی دید کما کلیک باش ایمپورت باشی مرج باشی دچما دسکتاپ بجا کدای مکی و خزن کر بید بجا دید پاش دمتا بخو دینا خواره اواخر محجرن خرط تفاصيلن ده اكشوف خو اختيار كاي كما اوبن از همية اما خاره تماما جبلي اللايت من لايت نويدن لايت كاميرا جي اوانا خب كرمناهن دي كما اوكي
أبا من دانا أبا من كا إينا درابم بشك بمدير لو إذا عجبنا كات بعودي دم إيرا باشي أو تشتي زيادة خرا دي راكم آسا أبا لايت دراك أبا خر محجرا ساكنة كمان هذا بكي خر فصالا ودرش كنا تمام اوكي از رابم ديزاين اختيار كم مثلا ازي في اختيار كم انا جانا كما كليك وراسته convert to double poly تماما دي هاوه ما مشروع خو بينه كوباج زد دليدم باش دي بمصلال دي بيني جلاكي معزنا تماما دي كي سكيل بس كليك وراسته سكيل افي دي كي بينجي افي دي كي بينجي تماما پشتینی سری آنسان پشتینی صد نیوه که هر تاپ هست که خوب شفاف که دا بینی خود داند نیوه که دا آنسان تماما هست که ویژه را که دا برده برزنه بید آفه دیاره خود داند نیوه که دا تمام ویژه دانه عردی آسا جانا گلک شکودش دانا اوکی جا که تدید یا بچی که مثلا تو شی مثلا که 120 پیش اگه بلین که مثلا 120 شک آسا که توپ شکودی بلین که حتی ایره مثلا آسا گلک جانا باش درابی چلی که درابی وجا ده ایره وکی آسا بس مشكلة چه مشكلة تو محتاجي قلق هاي انو که تو محتاجي تقريبا اينا دراستيتا اف بارچا لازم تشيكي ساكت شاشكم دي شفت كيشم تماما باجي كمان ميرور بس محور اكس ده بعكسي بيتا باش دي بما فيلاي آسا و بش انجيجي هنزيكا تشبخو نزيكي بريكو اكس تشيك بينو با بلا أقصى بلا بيك وابن كنت ملاحظة بكي بلا وصل مشكلة هنا أقصى تماما يونجي تشي اكسلب داي وكي وصل سريع ولا بكي كينوكا أقصى أفا كيك لازم تمام با دمين تبيري ايك مشكلة اف بارچة خراز زيده تماما او خرطنا مشكلة از عندك من قالك افصامة يا از راب انو كافي كما جروب جاره عمدي كما جروب درسته وقت من كده جروب درابهم فيجا ايرا دي شافت دي كيشم دي هما توب ودي كما واير فريم بريكو F3 الكيبورد تمام كما F3 كيبورد ودامت نيفا كده اونسان اوكي اول چه درسته جانا گرک نسخه کدیجی کشم بس چه دیویز ورینه وی نسخه دکمه نوت آسا ودش ما توب جارا کدی شفاف کم برگا وایر فریم دا بینم که چلیت هید دهما مثلا دهما واجهه آل ویره واجه ویره آو حتی ایره تأكيد كدني لك آسا باشي نبيدوس كم باشي ديما إيرا حتى إيرا تماما أولنا مشكلة خدت شي بيدن تمام باشي كه شفت دي بيري كه توب شفاف كه دينا نيفا كده آسا بي زد دیگه بي و باش زد ده ایره چکای سروی آیره تماما اوكي اولو که متشكر درابو مجا قصينم نچا قصينم دي فيجرم ده ما موديفاير ده كما اس كيبورد ده ما سلايس سلايس من يب عردي فا مدفيتنا ازبلين كم دي في بلس فا كما سلايس بلان كما روتيت وقت ازبلين كم ماير محور وايد كما نوت
دي برويل من فيجا از صفر محور زد دي كما نوت فيجي افا هات بومن هات اوسا باش دي شي بجمع ريموف توب تدفيت يونجا ريموف بوتوم تب كيف اخوي دي كما توب تمام دي ما ايرا باش دي بديواري بقى ها شو الجالك بصنايع او خلاص تمام او شو دي مين تبيري افا جهات نفس الفكرة كما سلايس طبعا هناك بيجي سيدا دي كاينة ديليت و موديفاير ليست و بوليجون دي اختيار كانوا جيبه اوش درسته بس سلايس جون ترى عدلت هيت تمام دي كما كليك وراست روتيت اف محورة دبلين كما نوت اوكي اوسم باش دي بجمع ورا بومت ريموفر توب او ريموف توب ودهم اختيار كام حطت كهما رخيدي اوسم دخل جانبن تنسيق بن تمام افا زيادة دي اختيار كام ديجمع سلايس اس كيبورد تمام روتيت كما نوت باشي كما توب فيره جيبم باشي كما موف ودي ديوري فانا also دينا فيرجي عين نفسي حركة كأنه سلايس ياخد بالإمكان بريكو روتيت كما نوت زيت كما نوت باش دي كما توب باش كما موف باشي دي بالدم حطت جهتا افرخ اوكي دي من دبير اخر بارچه بچيكا الفيري تشيفي دستشون كي كوبي كي تماما بينا ايرا باشي على توب شفاف كي ابدي خو كوار فريم باشي بيناتني وگيدا تو آنسا بيناتني وگيدا باشي او يدي نمشكلة وقتی تا تشيكر دي رابي ساكا نقشه که آسابی جان تره باید نیوه که بید و که دیزاینش جان تره بجا ایره از دی محتاجی دو سلایس بم سعی کردم که رابم چکم آنو که با سلایسه تمام دیوه کمه با دی بر قطع کم حطت کمه اخیره آسا على ایک باشی دی کمه سلایس و اس کیبورد های توشه دو سلایس هلید که هیچ مشکله تنینه كسلايس وقت ذكر سلايس طبعا سلايس بلان على سلايس بلان باش دي كليك راسته دي نوت تمام تمام اونو دي كما ريموف بوتوم اكسيفي ودي بديوري وكام ها افا تجيبو تماما افا تصميم كالك جونيهات مرتب اوكي باش كليك راس يبدا كانهايت الت شتخو خربين افا ابيتا تشت تفاشرتي دي من دويري في تفاصيل البسيط افون هرسه دنجاج دي كما رنگ رصاصي بر مدل also باشی از رابو افیدینگی آوا اف کلمه دیجدا کم دیکم کلیک راسته کانورت دابل پالی دیدم باشی درابم چلیکم درابم از وی آوا دیکم رینگ باشی دیکم کونکت بس کونکت دیکم دو و افیدی کم چل also بخيد جا عين النصة طب
باشي اختم دي كما فيرتكس ديما سلايس بلين دبي بلينكم كما سي بوينت سي اون ده لا اون كما سي بوينت دو سي بوينت دو اوكي باش كما سلايس افا تشيبو باش دي زفر ماذا بچي موليكر دا اس اكسترود اكي تشيكم اوفي اف بورچا كما اكسترود دي كما اوكي بيرجي كما اكسترود كما اوكي باش دي تشيكم دي بدستي فاكيشن اوصا حتى الديواري فاكم تمام اوصا وكو با اسنادن جان ترليتت و يعني خانيته چند تفاصيل تدا بي جان ترليتت خاصة اكستريور يعني انتريور جنه اشكاله بس اكستريور گلك هم ملازو تفاصيل تدا بيدن لبر چاو فيد مشروعته اوصا تمام جانا گلك اوه اوكي ديمين تبيره او بارچها اول فيره مربع بوكسها دير بوكسها گيره چيكين اما ديف خريطه برچاو بدنا ايك چيكا اوكي ديفي كي 0.2 اوي ديكا 1 متر و اوجي ديكا 3.2 باشي وقتی تا چیکر دیگه کلیپ کاراسته کنورت دابل پالی درابی که 3.3 دی بلینکی که 3.9 محاوله بگه که اک اسناد بیدن آلسا بشینگی اوه بچکو در کرد بچک دی پالی آلسا بچکه تماما دست باش درابم چکم درابم او دی کمانیوی ديفيري كما يعني اوفيري دي كما كونكت باشي دي اجي في اجي دوسكا ودي سريداسيون حتى فيري بيتن ديف مستوى فيري اوكي باشي دي تشيك نيزي كم ودي جدا كم دي كما التو سي كات يعني دي سنابي دمشولي اوه اصلا تشيكم işte جهر بسا تماما باشي وقتی متشكر ازيفي شكي ما خاره تقريبا 10 سانتيمتر يعني 3.4 دليتن 3.4 ولا بيت خاره باشي از دور ما دوری خرید شون کن آسا باشي كم inset دي كما 0.05 فا 0.02 تماما باشي كما اوكي باشي كما اكسترود او جي دي فيديوز كان دي كما لوكال ودي كما 0.02 بس سالب 0.02 ده بشتجور تمام باشي انسيت اكادي لبدا باشي اكسترود اكادي لبدا باشي انسيت اكادي لبدا تمام باشي اكسترود اكادي لبدا بس اكسترود تاكا كير بيت يعني بلا سالب 0.05 بیتن ولا بشتجور آسا اوكي وقتی تا چیکر دی ویجا چیکایی دی ایجی دوی آویره دی که لوب دی دشان که آسا اوكي باشی وقتی تا چیکر دی که create shape from selection و دی که linear اوه تا چیکر تمام مكيرا لينيار باش دي افيري الفيري وقتی تشيكر دهما سويب بروفايل دهم رقم 12 اختيار كم اوه بشينجي دي كام ميرور اون اكس سي بلاين ده بعكس بيت باشي فيرتكس تخود تشيكم ودي ايميل بارس كم آسا آسا که چاوایا تماما تمام آسا اوكي اما خلاص وكو تفاصيل و ديتيلز از خلاص اوكي دي مين دافيري والفيري gain set او extrude
که سالب 0.02 باش اینست باش اکسترود آساب چک تفاصیلات چکه دا جان تربیدن او چو باش دی خرد الشانكي دي بيجي ورا رنگ رصاص الدامنتو تماما اوكي ارجع دي دوسكا قالك جانا باش دي هافيري آن ویره دیوی هر دو پارچه داشتن که این ست دست که چک مازن که 0.05 دیگه اکسترود افهم بس نبو او دی که 0.05 که بارز بیدم باش این ست اکادی بس اف این ست کمه 0.02 باشی که اکسترود بس که 0.02 او جی یا كان بيتجلك نبيدا أوصل على تفاصيل خلاص تماما باش وقتی من شاكر وخلاص كر تماما تشي وصحتي ما دخلتني أسر جوانا جالك مرتبة اوكي دي من تبري كولم دي كولم اكينم ساكت شو كولم اينم دي هما import merge شما ديسكتوب هذا شما column v كما open دي مازن كم بجي كما move ده بهتن آوه column چی بچی که بجي دي زيتري ده كما صدو بينجي كما صدو بينجي باشي دي مازن كم آنسا بس دي في راكم او كعب خارع في دي راكم دي فيجدا مع دي بنوه اوكي باشي دي چما فيرتكس و دي مازن بلينكم آنسا كي چند صنايا شولوه دي بلينكم حتى بسقفي كفيدن سقفا فيري اوكي نيش قولا بيچك يا در كفتي تشي بچك بالداي اوكي الازيك بشكل شوي بشكل انصا بهجور انصا مجالكي كم ده تمام دي كوبي كي دي نفيري انصا كي كوبي اوكي انستنس بشكل مجالي هاي بشكل دي بي انصا كوبي بشكل فتحة عندي يجبن تقريبا اوكي ده مجال چونه فرابيت انصا تو شي بيلي وكي خو تشجي باش كيب قرميد او طبيعته كيف اخوي تمام شاد شبكة شادت بكي كلاي او سبتك تفاصيل بتردد كيفيدن تمام قال جانا اوكي دهنا باش دهنا تفاصيله ديفيدوسكي دي كا اتش فيرا كا اتش فيرا دوماندوري خركا اتش اوصا تمام وجه فيري باشي دي بيجي اكسترود عفوا نوك اكسترود دي كا ديتاتش اجي عفوا كا create shape from selection linear ابدا لاين تشيبو باشي وقتی دا تشيكر دي بيجي ورا بمكا sweep profile تشيب كافي رقم 6 رقم كا رقم 6 اوكي بس يا الجور يا بالعكس دولي كاها نبينا الصلال ريدوس كي دابا تبعت awesome تأكيد كاد المادري خطر السن اوكي
لا گلک الله جان و نازک و ریالیستیک مرتبه گلک. تمام. باش وقتی تا چکر افت وجه تفاصیل توش كيف خوي تفت بهلو كي خو تماما او طبيعتها تمام شيء ديزايني بقهريني اذخر طبيعتها قد تشد ذوقها تشي بخود شي جاي ازنو كان مثلا بشي دي قهرينو اس بينم 20 جان ترى يعني صناي ترى اوكي دي لينكت كي 0.2 دبل امبيت ده also در كفيت تمام also كان عجونا بيرجي طبعا هكتب شي تخيرات كي ولا بزعاج اجي بس لازم شو لي مرتب بيت اوكي ديليت بس تأكيد كتشل بشترينا اوكي كي ديليت بورشت كي ديليت بش كي فيرتكس ده فيرتكس اخو ده بلينكي بشك اوصل ده يسر اوجه راسه كما هيك ديارنا كدنا اشكاله بس خلاص تمام قالك جاليات تمام مرتبة قالك تفاصيل و ديتيلز شي قالك جانا تشيفون بكي رصاصي اخر بكي اجيب بكي رصاصي تماما دمين تبيره چه دمين تبيره درج كد فيره دي خريطة جريدة شونكي چه توب هما دي ايكي چيكي که 0.2 که 0.4 که که 3 متر مسافه کمه دیگه 2.8 یعنی 2.9 also okay یعنی تشيب که 3 متر 3.2 حطه فيري بجتن درسته also بلا يعني نفط او دي بجتن مشكلة هنا دي فيري دي فاشيرم نسنا به خودم اشولی شفت دوست کم دیگه دیجی چیکم also تماما باشی دی کم ادبل پالی باشي دي اتاش كم و هر دو درش كدي دو بيتاي قطعة باشي دي كما بوليغون رقم 4 دوست كم كيبورد سنابي خودي گرم و دي ليدم حتى بشتاجور اصلا
آساکی آسا tamam. پۆشی توشێ vێژێکە دەبێت تەژیکەی ئەو ژی شکلێنینە توشێ جداکەی وافژی بکەیە صفر بکەیە صفر ولا بکەیە هیچ مشکلە نینە تەمامە باشی وەختێدا چێ کرد ئەف پارچە گەلڤێ دێ تقریبا 5 سانتیما بلینکەی که 0.005 نوڵە گەلێکی ئەماکە 5 ئەوە ملیم بۆ ملیم ئاسان بجا ئەڤەژی گەلەکە ئەمە کەمە سێ معقۆلە گەلێک جۆنە تەمامە بۆش دەوێ دووسکەم گەلڤێ و گەلڤێ پیچێکی دێ بۆرەسکەمش بەر کۆشیە بچێک دەرکەویت على ئەساس دێ دووسکەم کەم ئەکسترۆت ها بلا هەندە بیترستە باشی دێ ڕابم چکەم ئێجێ دەوێ و گەلی سەرێ لێڤەها گەلڤێژی دێ بچێک نێزیکەم کەمە چامفۆرد چامفۆردەی گەلێکی قەویەوە ئەوە دیکەمە 0.01 ویش دیکەمە 5 بۆ تەفاسیل دیار بیت ئاسان باشی درابی چلێکەی درابی جا يعني مثلا بۆ نمونە دێنێکە vê جداکەم تەمامە دێ هەمیە دەشۆنکەم ئەڤێ پارچە دیکەمە ئالت هەکە دیکەمە ئالت ئەوە منەوێت ئەوە خڕ منەوێن لە جدا بیتەوەنە تاکیدکە بەس سەرێ مدوێتن چونکە دوو طبقەیە بتە چمەندۆ یادی بتە کۆشی باشی درابم چکەم دیکەمە دیتاش فاصلکە حەزکە بۆ چێترە تا باشترە ئاسا شێوێ کارە ساسی ئەوێژی بخۆ بکەیە ئەوێژی بکە هەرە ساسی تەم ئەوە چێن طۆیرە ئۆکەی هیچ مشکلەتە نینە تەمام لێ کۆڵەمی خۆ ئینی کۆڵەمی خۆ لێ پیچێکێکە لێکە ئەکسترۆت لێ ئەvê ئاڤێ لێ پیچێکە ئینە دەرێ بارزکێ دا تەفاسیلت ناودا دیار نەکرد بەس پیچێک ئەوە ئاسایە تەمام گەلێک جانە مرەتەب بۆ گەلێک باش دیمین دەوێرە چە دیمین دەوێرێ دەرگەه و پەنجەر ئەز ێرە پەنجەرە چێکەم ساکە چاو چێکەم وێرە پەنجەرە دەرگەهی چێکەم لێ ڕەخێتەوە دەستشۆنکەم یەکەمە create shape from selection linear بەس ئەvە شیۆرە خۆبە ئاهێرە ئیشکال چێ نەبیتن تو vی ئەکە ساکە تاکیدی کە ئەvە قەتعیانە ئەvە قەتعانینە ئاوێ دیکە snap دێ لێدەی ئەvê هەر دوو پارچە بکە ئێک شیۆرە خۆبە بکە ئێک دا کەفوز weld تاکیدکە چونکە دەیەت ئەسیرە دەکەتەوە باش هەموو بتوەکو بۆ تاکیدژی هەموو دەستشۆنکە وێڵدەکە لێبدا دا هەکە لە حیمژی نەبێت دە ئۆتۆماتیکە لە حیمکەتن باش بکە کلێکە ڕاستێ convert to double poly وەختە کرا poly تاکید چ لێ هات تەمام باشی دێ بچێک پاڵ دای بەیە ژۆر ئاسا ساکێ ئەوە خڕمەجۆری هەیە تەبان بچەکوتی بەیە ژۆر ئاسا ویجە درابی بخۆ تەقسیماتە چێکی ویجە کۆدە چوات بێت تەقسیماتە بخۆ چێکەی ئەز دیکە بخۆ کەمە دوو ئەvê دیکەمە سێ ئەوە چوار بیت تەمامە تەمام
تمام ساكن وقرب كم برابم جهن ميدشان كم مجنوكا آنوكا لكم الشيل كم الشيل جا شيل تشك بحن كم بلا جا نبو أو دي بلا صفر بلا بشتاجر شيل بلا 10 سنتيم بيت تماما 10 سنتيم كالكا بلا زيرو بلا 0.06 بيت تماما سعی کردیم که رابط چهار چکم کم کلیک راسته سعی کردیم که چهار پنجره بکم تأکید که حوصا چکه ساکی من پشته برای که بده دی دیگه این ست بای پولیگون که 0.02 تماما باش دیگه اکسترود به خارب چک اوجدی که سالب 0.0 بازده هر دو رخ چنجور تأکید که دانه گهنه گذاشته امای پاش بکن این ست آسان پاشی دیگه اوکی پاشی دیگه اکسترود اوجدی که سالب 0.0 اک چک مجالب ده also okay aço اول جانلی ها پشته برای که جانلی ها باش دیگه دی تاچ بیر نکه تمام اول نکم چکرم ادوی رنگ جامی دیگه مشین کم ادوی جدا کم جام حتی من جام جدا که بیر نکش جام وصا نهیله دائما وصا نهیله بیر نکه شیل بده بشک ولا ستیر بیدن كما الشيل هادو كافا كالك زخمة بشكل كيم كاي awesome تمام دیگری على جان مرتب لهات هیچ مشكلة تانينا جا إلى تفاصيل كيف خوي طبعا أنا طبيعته كنت أتشاهد مثلا زيرا دي مثلا كما لوب awesome يدشون كم awesome تمام تمام كما لوب تقدر ما دريد الشامبيت لوب تذي بركة بشتاجي از من بشتاج مش لابني شو كنت ناف خاني ده من نافت محتاج دينام از بس محتاج در فبم ودي كمان كما تشامفرد فاكر خودش شوی دیزاینش بخواد چیکه هیچ مشکلی تانی نه تماما سوی گلکه یکی پنج تمام گلک جاله هات واقعا که مرتب جا توشه جی ویره جی توشه چیکه او خر يعني تو دي بزوقي خوي كنت تشاهد في درسته تمام بازي كمان لوب اوكي تنزي كمان تشامفرد قالك جنات مرتب واقعي هيج مشكلة نينا دي من دويرت شي تفاصيل جي ايرت شيكي مثلا اوه كي لوب ساكي شو تشيكن فيري دي كما بريكو تشامفرد بس ناتش دي كما تشامفرد بس بري كما تشامفرد دي كما اكسترود
اوکی اوه گلک زخمه دیما خاره آسا بشک با مجور دیجی کم کم بشک مجالی دم مجالی آسا بلا 0.0 بلا فاصله نافوان ده بیدن آسا گلک جان اوه خلاص شو كيك لاي تفاصيل بالترتيب كان اوكي قالك جانيات ان شاء الله محاضرة بهتن ده وجد پنجره دانين و ده اوديو دانين پنجره و جامد دانين و ما پنجره جيت هين حاضرن يعني اما آخر كاملن تماما پنجره جيت حاضرن هما نوكت ساكي شان صنايا كتا حاضر بين وده بصنايا ترى وشولي ده هيكلي جرم ده جدا كم ده ما غيره ده كما import اوكي كما import merge ده my projects ساكين كم نقرينا هذا پنجره خارجه تماما آخر پنجره آید بچیک نه پنجره پشتی نه بچیک تمام آید برک نه تماما چکیت مازنن آید تمام اولینه ساکنو که دیوید دانم کما open دیدی کما اوکی آوات آوه پنجره آوه طبعا پنجره جی ابخوصه بیر نکه که solid not آسابت برای کردن هذا طبعا اك ساكي هذا دو صداني هذا في رنگ قدامي هذا بشك في رنگ قدامي وده بزاني آنصاب بشك ديار بيتم بداني ايرا طبعا هذا فايدة ناكد إلا FFD لبكاريني بشوله ده بتفاصيل جانتر دانيتن كما FFD 2x2x2 لسريك تشان كم دي كانت ناف ديواري ده آسا وريجي هروسا آسا وريجي هروسا شك بينا خاره وريجي هروسا آسا تمام تمام و داخلیه دیاره آقای چه بو يساري أين نفس حركة انتخابتي آنص آقای چه بو باش ده خاره ده وره اوجی هر نفسی تشتی دواره که اولی دواره درست که باش دی اینو بی حتی که هی انجامه که درست آنصا تمام باش ده وره جی از که چما تاب جی درسته اونی دیاره آور ایرانی وکه شبچک بدرس که
تمام. باش دیگه دیگه روتیت و دیگه نوت بیرنه که او دست که پنجره جور و بید وکی وی جوره نج در وی اوی خلط نکی دیگه اصلا از که هر توپ شفاف که ما دیاره جای پنجره گیره آلا جای پنجره آیال بیره دیگه که باش درست که آسان evet چی بود تماما دیمین دوره پنجره تایید بچیک اوجب صناینا شوله ده ما جارا گل ده ما ویره import merge تحکمه کشکه اوکی evet کما بن کما رقم کی دانه یعنی که رقم کی دانه کاری نیم تاکید یک چایا اول دست کل در و جاتو که زد بیرنه که پر توپ شفاف که اما اول دیاره شوله به اول ایره اول نیوه که دی بس دی درست که و صاف دینی اوکی اول دی گریو اف اف دی لیده 2 by 2 by 2 ليه ويري تشيكي ويري جهر وصا دبي سري صار تشيب تمام باشي شفت اوكي باشي هر دو قد يجري چكو همين نفس قياسا باشه ده هر دو گیری شفت به صلب به صلب آسا تمام اما خلاص اما پنجره تش خلاص تمام نمين تبيره بس درجة وخلاص تمام اوكي جانهات مرتب دراب اینجا قرمیت مای و درگه مای و انشالله پارچا شاشه که خود حذف کردن دیمین دویره بس پارچا هفته او جی ارضیات توین او گراج و حدیقه او صنایع و سیاجه و خانه تا خلاص مادلینگ و که مادلینگ ده خلاص بید تمام بیدن بجا دیمین دویره انشالله تکسچر و تشد واسا انشالله او ده با محاضرات دیو ده بید انشالله او انشالله ده بتر تفاصیله وارگیری اولو که محاضره پارچا پینجه بو ما تمام کرد و سپاس با هوا